کھڑا زیر. کھڑا زیر برابر ہے یا مدہ کے جیسے با کھڑا زیر بی برابر با یا زیر بی کے؟ ای حمزہ کڑی زیر ای. بی با کڑی زیر بی. تی تا کڑی زیر تی. تی فا کڑی زیر فی. جی جیم کڑی زیر جی. حی حا کڑی زیر حی. خی خا کڑی زیر خی. دی دال کڑی زیر دی. ذی ذال کڑی زیر ذی. ری را کڑی زیر ری. زی زا کڑی زیر زی. سی سین کڑی زیر سی. شی شین کڑی زیر شی. صی صاد کڑی زیر صی. ضی ضاد کڑی زیر ضی. طی طا کڑی زیر طی. ضی ضا کڑی زیر ضی. عی عین کڑی زیر عی. غی غین کڑی زیر غی. فی فا کڑی زیر فی. قی قاف کڑی زیر قی. کی کاف کڑی زیر کی. لی لام کڑی زیر لی. می میم کڑی زیر می. نی نون کڑی زیر نی. وی واو کڑی زیر وی. ہی ہا کڑی زیر ہی. ای حمزہ کڑی زیر ای. یہ یا کڑی زیر ی. مشق مد صلہ. با زیر بی ہا کڑی زیر ہی. بی ہی بی ہی. با زیر بی ہا کڑی زیر ہی. بی ہی. اس سے عبادی ہی. عین زیر عی بالف زبر با. عبا دال زیر دی. عبادی ہا کڑی زیر ہی. عبادی ہی. اس کے بندے ابراہیم حمزہ با زیر اب. را کڑا زبر را. ابرا ہا یا زیر ہی. ابراہی میم زبر ما. ابراہیم. ابراہیم علیہ السلام. ملکی ہی میم لام پیش مل کاف زیر کی. ملکی ہا کڑی زیر ہی. ملکی ہی. اس کی حکومت جنودی ہی جیم پیش جو نون واو پیش نو. جنو دال زیر دی ہا کڑی زیر ہی. جنودی ہی. اس کا لشکر یحیی یا ہا پیش یح یا کڑی زیر یی. یحیی. وہ زندہ کرے گا. کتبی ہی کاف پیش کو تا پیش تو. کتو با زیر بی ہا کڑی زیر ہی. کتبی ہی. اس کی کتابیں بیدی ہی با زیر بی یا زبر یا. بیا دال زیر دی ہا کڑی زیر ہی. بیدی ہی. اس کا ہاتھ ظہری ہی. ظاہا زبر ظہ را زیر ری. ظہری ہا کڑی زیر ہی. ظہری ہی. اس کی پیٹھ قومی ہی. قاف و زبر قو میم زیر می. قومی ہا کڑی زیر ہی. قومی ہی. اس کی قوم
مشق مد